الزول في الاول السلام بونجور ا توس جيسبر غيكون بيان. هاد نوغال كوم دابيتود راك نخدم شاك جور لاكtualité لانفورماسيون. هاد نهضر في لاكtualité فوتبوليستيك في سنات نهضر شوال يقرا قد نوغال في لاسنت الا كذا نكفو لا فيديو ياكي هاد نوغال في لا بوليميك ما نزمر سني بوليميك يقدر نشير لي ريزو سوسيو كي كونسيرن لا جي اس كا. دونك قبل نبداو لا فيديو قلت ترى اتلايكم لا فيديو ياكي اتابوني مع لاشين يخشم لاكتواليتي فوتبوليستيك لا جي اس كا تكمل لي بريباراسيون ينس البروشان ماتش كونتر سكيكدا دينيس لافاني دي فغن يهضرون في الماتش ني عندنا كونتر ليكيب الميغراي دينا بلي ليرور تواخذ عندها حقرا ليكيب الميغرا والناسيد بليزيور فوا نناد لي ماتشوك سي دي ماتش بياج سورتو ما يسميه لا جي اس كا ما تروح تلعب شي اون ايكيب وسعرا اوكين استوار ما تلعب كونتر اون ايكيب وسعرا اوكين استوار ليكيب نيه تخدم ما كان الماكسيموم ينس باش تربح سا كونسيرن تو لي غرو كلوب اترافير لو موند دو فوتبول. دونك تزرد تلعب كونتر الميغرا زرد ستان ماتش امبورطون نناسيد ذاكينو قبل الماتش ني الميغرا شاك افون ماتش ينخدم مرض نهضر في لادفيرسار لا جي اس كا ماتيري ستون ايكيب موين نا فابل لا جي اس كا الا قارك اسطس الا قارك تديكونسونط ليكيب سوشو ديكشم لا جي اس كا سني تباند بلي لي جوار ني لا جي اس كا وتبويا ليكيب الميغرا 100% ها سيانة تنحقرنا سيانة اسن فوالا حسبنتنا ما كاينش ستون ايكيب ريالمون فابل نتا صح ستون ايكيب فابل ما انا ما تحقر ضنا لادفيرسير كيربح اذا شتا قد يضران ذي الماتش نيا نوغال ثورا رويني ديفرن لا فيدراسيون لا ليغ يسمحن ينقصن لي سسبونسيون يقلن 4 سنين بور با مال دو جوار غير السنه الياس بن يوسف لونسيون جوار لا جي اس كا سنقصنا سن لان سسبوندو 4 ans 2 ans بن يوسف كي probablement ديغال prochainement ديغال très vite d'après même les déclarations sur les réseaux sociaux d'après les déclarations les joueurs ici soutenir les réseaux sociaux après يعني ديرنا ناك اسكو تورد بلي ça serait une bonne chose non une mauvaise chose ديغال بن يوسف لا جي اس كا non اسكو يزمرنا كاين premièrement jamais on زمر rien cracher sur le joueur à gagner hein, parce que c'est un joueur qui a des qualités donc il va nier la hammer du à l'équipe la GSK qui personnellement voilà s'il a dans quelques matchs amicaux hein, quelques matchs amicaux il sait la touche le technique tu le perds jamais Zaratok mais le physique il va مليح بن يوسف نيقلع لا سيزون ثمزورو تيسكو لا جي اس كا كنت لا سيزون تيسنتي يبعد مليح فيزيكمون والفوتبول تلايو ذا الحاجه قارنتيد واش فيها راه وتيدينا بيرسونيلمون واش فيها راه ما محتاج وتيدينا وتيدينا ابري انك ما ثب سونتي ما تحفظ لا بالو بوندون ان موا باش ريكوبير ذا دولار ذا نيفو نينك الى قاي ان موا يخدم ان موا طروا ما ثب سونتي 6 موا الى قاي 6 mois ناس قاس يخدم باش يدو على النيفو ني وي يثلي لا باسيمون ما غاب سونتي لا فو بالو ما تحفظ لا بالو بوندون اون اني سي بوسيبل تو على النيفو ني وي يثلي ذو قبل دونك الى قاس يخدم فيزيك الى قاس اون بريباراسيون اور نورم الى قاس هادي ساكريفي ما يبغى يدو على النيفو ني نسو قبل il peut le faire c'est un jeune joueur يسعى دونك il est capable de jouer على النيفو نس et on qui est énervé de ما يبدا durant la GSK ça sera une bonne chose un joueur qui se marque un joueur qui se lève de la transition rapide un joueur qui a une technique voilà et ça a pas mal de d'atouts XMR ethni di proposer ethni di Arnaud le plus et la GS football international Manchester United صراحة la première place contre Sheffield United le dernier du classement en championnat d'Angleterre. Sheffield United qui a gagné le match depuis plus de 17 journées. Sheffield United qui est dernier avec 5 points dans la Premier League. Il a gagné Old Trafford
كونتر مانشستر يونايتد يظل مانشستر لو كان تربح تقريبا تصن سيبورتر مانشستر بريمير شامبيونا يبان فينالمون في كاس بريمير بلاصي مانشستر سيتي ومانشستر سيتي كان ماتش دو روتار ما تربحت اتسرول اكثر صلا بريمير بلاص مانشستر سيتي انت بينيفيسيينوك كثوره لا موفيز فورم ليفربول على لعبنا ساكي كونتر توتنهام لكن مانشستر يونايتد يكسر حوين لي بون وهضرات في سور انستغرام اكو فيسبوك ني مانشستر يونايتد ما تلعب كونتر دي زيكيب اكس ديفوندين les défauts de Solskjaer sur Haaland. C'est une équipe qui ne produit pas de jeu X11 en contre-attaque. Le pur jeu de Solskjaer, c'est de jouer en contre-attaque. Mais maintenant, contre Burnley, maintenant, contre Sheffield, maintenant, contre, je sais pas, Leicester prochainement. Est-ce que je contre-attaque tout le temps? Je ne le pense pas. D'ailleurs, l'avenir que Leicester, comme 2-2. Le sujet qui est polémique sur les réseaux sociaux, les déclarations idiotes sur la radio Lajaska de la part de Hamza Verken, je pense que tout le monde connaît. Apparaît de l'indignation sur les réseaux sociaux, sur les pages qui ont une relation avec les pages budgétaires du club, que ce soit toutes les pages, on va pas les citer, toutes les pages s'indignent مشواقي s'exprime مش voilà il a traité Jafar Aitmoulou de imam Cheikh al-Jama'a donc je vais pas دوغال غاشو دينا ولي بغانا زان شو دينا رحنا لا شين لا راديو لا جي اس كا لا في فكره الشغل امبورطون ولا بني امبورطون كايني بريميرمون دايره تدفدو كاستاكي بريميرمون ذاكي وندقر غير جامي وندني صحيح لا فيريتي كايني صحيح لا فيريتي نو بونس كو لا فيريتي واش يسال مي نقراوني التصادر داكي ما ندرياجي غا في الحاجه انا ما ناناليزي الحاجه او ندفكوك اش وسع الحاجه لا ناناليزني وتدفكوك ابري شاكان كل يوم هذه وين راينس كايني تبوسي غير غاشي وتيلينا لا انفلونسابل نك جامي الدنيا زين كيكس عن الحق تبعيني الدنيا كايني ليني الدنيا كايني يصحان خط شخدم المخك نكيك تفكر الرايو اي تفكر ماشي والي ثمو غرينو كنت روح هوايا غيدي فيك ثمو غرينس والي ذاك شو دنان والي ذاك شو دنان كنتي ميوز سوف غد الرايينك مانا لا ماجوريتي نغاشي تروحون ذي قفافن سوا روح هادسرين كالكو باري نداكاكي وبعض كاكي ابار ديريكت تخمن وتستخدم المخ ساعه انا لي سبيريكليتيك هادي يستخدم المخ سينات اسك الصواب ناديك الخط هاتي تبع ديريكت لين كرا تراجعوا نديني نويكيني باش هذا منن باش هذا شعون اون ايدي اون انفورماسيون دونك تاكيني تمزوال ثيسنات جو بونس كو واقي عند بركان اكس نا ايغريك il a le droit de s'exprimer dans les règles du respect كايني شحال كيقراو نخدم اون ايميسيون كي ميكرو اوفير اي ما نوالي لي ديفيكولتي دو فير شغل كايني par la GSK, par d'autres personnes qui essayent de le faire parce que c'est difficile de gérer un auditeur avec des sawalen mais qui je réfléchis مليح على شغل كايني avant de réaliser le كايني كايني j'espère que سمعتنا réaliser شغل كاي اثنا réaliser avec d'autres façons que la façon يجي parce que la façon يجي elle ne mène à rien du tout شاد كريتيك واقي انسولتي واقي كايني رجل الظهر واقي donc c'est une mauvaise interprétation c'est vrai que la liberté d'expression tu dois d'exprimer mais il y a des règles qui voilà il y a des règles à suivre تاكيني تمزوال تاكيتي سنه فيش ثلاثه كاينه دهضره كاينه في لي ريزو سوسيو اي لامباكت نسي تليوث الحاجات سواهميه كاينه امش لان 14 نا شحال 12 نا 14 اكسيونير لان ديال لاجينس هكا الا يون بريزيدون دو سي اس لان ثلاثه نا لان اربعه نا خمسه لو كونساي دادمينستراسيون هذا نجمعان 6 يدسون ادرينا نجمعان 3 يدسون هذا نجمعان داخل تخانت از ديسيدين واقف استخر نا واقف يدارن نا واقف وين نا واقف جن اتشوف انا دوكيومون ديالنا 2 minutes après ادي فور سور اون باج فيسبوك دونك انك بالك وزري غير واستخدم غير المخ وتفهمي دا ماشي كيدي بدل الدوكيومون ياكين
دونك اباري مالات وريض لا ديريكسيون استيني لا ديريكسيون او تكومونيكي في شغلك لا ديريكسيون او تكومونيكي في شغلك صافي صافي تكومونيكي نو على مي وين درنا لا ديرنيير فوا صافي كومبلو صافي دار الكومبلو واقي صافي وين يتاكل دريمان وكيف غادي يساعد واقي وين دونك كاينين تبوسين ليماجيناسيون تخمامين اسيني بلي الا واش يقول لا الحاجات دواكي كيف ما راه ولي غاد دوكيموني بودا في لاباج ني كنخمم غادو لا ميم فاصون اسيني صافي الا يون داخلاكي يفكاك دا دوكيمونياكي الا يون داخلاكي لا نسين لا ثلاثه لا اربعه تاكن اكيد لي زانفورماسيون يكتيني pourquoi كي تسكن لي زانفورماسيون كي سون كونفيدونسيال pour le club اسكو نتوارد لي دوكيومون نلوسما sur les réseaux sociaux اسكو تتوارد لي دوكيومون نسطيف نسير من مولود ديالك اون بلان كريز اسكو نتوارد sur les réseaux sociaux وثنتوارد sur les réseaux sociaux اي غا لي دوكيومون لا جي اسكو نتوارد sur les réseaux sociaux les documents que ce soit le conseil d'administration ما نلسى اي غا كاين فاهمه سينيا الا يوان داخلكي يبغى يكسواكي يقرا ديك تشيني ها اك تشكر لي زاتو اك تشكر لي زاتو فلاس عيوني ينصغلي واقي من صغلي واقي التواضع الحقيقه خالي سي كوم سا كو جو في كومبروندر كيني انك ماشي در قرض ستانا تنخوارت خطي ستانا تنخوارت يا حبيبي وين كيني نستخدم المخيو اكي قرا خممها سي بور سا ام كيف دار لا فيديو كي نعاوني اين كو يتقارن que ce soit le clan ياقي نا le clan ياقي ميزت خاطر on est dans un moment de la désinformation c'est un art qui est parfait donc les gars ودينا c'est tout ce que je veux dire ادنا على زكا ادنا نظرة في الاناليز ليكيب سكي كدا بروشان ماتش لا جي اس كا اتيدنا اناليزي نخدم كوم دابيتود دونك تسو ثلاث لايك لا فيديو جو ماكسيموم تابوني مع لاشين وندير صحيتو